ناظرين نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته معيشت جي بنيادن کي مضبوط ڪرڻ ضروري آهي، معاشي بهتري لاء اهڙو طريقيڪار بڻائڻ گهرجي جيڪو سياسي تبديلين سان متاثر نه ٿئي. اسلام آباد ۾ پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي اسحاق ڊار چيو آهي ته معاشي بحالي لاء ڏکيا فيصلا ڪيا، سياسي سهولتون پٺ تي رکيون، هاڻي پاليسين تي عملدرآمد ٿي رهيو آهي. اسحاق ڊار وڌيڪ چيو آهي ته پي آء اي جي نجڪاري ٻن سالن جي ڊگهي محنت کانپوء ممڪن ٿي، پي آء اي جي نجڪاري سان نه رڳو ايئر لائن بهتر ٿيندي پر معيشت مٿان به ان جو بار گهٽجي ويو آهي. لازم بريڪنگ نيوز اوهان کي ڏيون پيا، نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته معيشت جي بنيادن کي مضبوط ڪرڻ ضروري آهي، معاشي بهتري لاء اهڙو طريقيڪار بڻائڻ گهرجي جيڪو سياسي تبديلين سان متاثر نه ٿئي. اسلام آباد ۾ پاليسي ڊائلاگ کي خطاب ڪندي اسحاق ڊار چيو آهي ته معاشي بحالي لاء ڏکيا فيصلا ڪيا، سياسي سهولتون پٺ تي رکيون، هاڻي پاليسين تي عمل درآمد ٿي رهيو آهي. اسحاق ڊار وڌيڪ چيو آهي ته پي آء اي جي نجڪاري ٻن سالن جي ڊگهي محنت کانپوء ممڪن ٿي، پي آء اي جي نجڪاري سان نه رڳو ايئر لائن بهتر ٿيندي پر معيشت مٿان به ان جو بار گهٽجي ويو آهي.